تالی آں۔ ایشی ءَ چہ علاوہ ما منتوار آں اسٹیج ءِ سرا نشتگیں وتی مہروانیں استادانی، واجہ بلقیس ءِ۔ گنجیں گوہر یک کتابے، ایشی ءِ یک آئیڈیا ءَ ما بگوشیں، گڑا ما جیوز ءَ نشتگ اتاں کے بی صاحب کرا۔ گڑا منی ذہن ءَ پیسرا چہ یک چیزے بیتگ کہ من لائبریری ءَ چکانی کرا شتگاں، مئے اسکولانی توکا یا مئے چکانی کرا قصہ استیں، رپنزل ءِ استاں، سنڈریلا ءِ قصہ استیں، خرگوش و کپیس ءِ قصہ استیں۔ آ انچیں قصہ ئے کہ مئے چک آیانی توکا کنیکٹ نہ بیت۔ منی ملک ءِ چک یا منی گوادر ءِ چک آ نزان کہ روس ءِ کجام گاؤں استی، یک بیڑیا ئے بیتا، آئی ءَ چی کتا۔ گڑا منی ارادہ یا منی کتابانی چارگ ءَ چہ رند منی ذہن ءَ اے خیال اتکا کہ چیا نہ ما وتی چکاں وتی ملک ءِ قصہ ءَ بگوشیں، وتی ملک ءِ مردماں پیش بداریں۔ بے نظیر بھٹو، فاطمہ جناح، ہیلن کیلر، بازیں انچیں نامدار زالبول استاں اور واقعی آیانی کرد ساڑاگ لوٹاں۔ بلے ہما گونڈو کہ آئی ءَ کدی نیوز نہ چارتا، آ بے نظیر ءِ جند ءَ نزاں، فاطمہ جناح ءِ جند ءَ نزاں، گڑا آ آئی ءِ گوما کنیکٹ نہ بیت۔ ہمے حوالہ ءَ کے بی صاحب ءِ اور ماسٹر خدا بخش ءِ، وہاب مجید ءِ، درستانی گائیڈنس، درستانی کرا رہنمائی من زیران کتا۔ کتاب ءِ نام مئے مہروان استاد اے آر داد صاحب ءَ ایر کتا، گنجیں گوہر۔ گڑا اے سجہیں قصہ انچو آستے آستے آیان بیتگاں۔ ہرچی آیان بیتا، ہرچی منا رستا، ما اشی توکا ہور کتگاں۔ تحقیق یا ریسرچ چونی طریقہ کار اش انت کہ آ پبلش بیتگیں یا استیں لٹریچر ریویو ءَ چہ زیرگ بہ بیت۔ بلے مئے کرا آ ہما کردار جو من اشی توکا، اے کتاب ءِ توکا شامل کتگاں، آیانی سرا چوشیں پبلش بیتگیں یا تحقیق یا لٹریچر ریویو منی کرا نہ بیتگ کہ ما برواں آودا چہ اشانی بابت ءَ بزیراں۔ منی ہر کتاب ءِ توکا اشانی ہرچ ڈیٹیل بیت کا غلط بہ بیت، چیا کہ پرائمری ڈیٹا انت۔ ہما مردمانی جند ءِ گپاں، آیانی فیملی ءِ گپاں، گوادر ءِ گپاں۔ بلے کتاب ءِ غلطی، املا ءِ غلطی بہ باں، بلوچی راہبند ءَ من بلوچی ءِ لکھگ ءَ، وانگ ءَ، ہرچی کہ من زاں، ذاتی طور پر زاں کہ من چنچو کمزور آں۔ گڑا چی واسطہ من منت ءَ گراں کہ عارف ءَ اے ٹرانسلیٹ کتا، من داتا۔ بلے آ غلطی اگاں ما سائیڈ ءَ ایر بکنیں، منی جو مقصد بیتا، آ اے بیتا کہ منی جنین یا منی چک، جنکی چک یا منی بچکی چک، آ بزاں کہ مئے گوستگیں 40 سال یا 30 سال پیسر انچیں جنین بیتگاں کہ آ بے نظیر انکم واسطہ لائن ءَ نہ اوشتاتہ بیتگاں، بلکہ آیاں مائک بہا کتا، آیاں استیں، آیاں گانا بھی جتا۔ اے پیٹریارکل سوسائٹی توکا اے انچو عام نہ انت کہ من مرچی انچو امپاور آں، یک مزنیں ایجوکیشنسٹے آں، وترا فیمنسٹ گوشاں، من اسٹیج ءِ سرا بلکہ گانا جت نہ کناں، من زاناں کہ باندا مردم منا شر نہ سمجھاں۔ بلکہ منی ذہن ءَ اے آیاں کہ چونی من سنگر نہ، بلے چونی یا ما بچاریں کہ ما وتی کجام جنک ءَ سنگر بئیگ ءِ، بلاگر بئیگ ءِ یا چیزانی مستیں اجازت داتا، یا ما آئی ءَ اے آزادی داتا کہ آ برو پہ وت یک کاروبار ءَ بچاری۔ تا گوستگیں جو معاشرہ ایں، آئی توکا بھی آیاں ہمے سوسائٹی توکا بیتگاں، آیاں ہوں ہمے مشکلات بیتگاں، بلے آیاں اے اسٹیپ زرتا۔ اور اے کتاب توکا اے زالبول استاں کہ لہتے گون نہ، بلے آیانی کریکٹر گون ایں۔ نزک ءِ جند ادا نزک گون نہ، بلے یک کریکٹر گون ایں کہ مئے معاشرہ ءَ ٹرانسجینڈر، ما گوشاں کہ ٹرانسجینڈر ما واسطہ اور کتا کہ مئے چک بزاں کہ آ یک انسانے، مئے شمے پیمیں، اللہ تعالی بنائینتگ انسانے۔ ماہیگیر یا دریا وردے جو جنیں آدم بیتگاں، آیانی توکا بازینے گوستا باز بیتا، بلے آیانی توکا ما نوری، ماسی نوری اور کتا کہ آئی گوما ما ذاتی طور پر شتگاں دنز ءَ منتگ انت۔ ایشی ءَ چہ علاوہ کتاب ءِ مقصد کلچر ءَ بھی کمے کلچر ما پیش دارگ ءِ کوشش کتگ کہ مئے بلوچ کلچر چی انت۔ دو کردار جو کہ ما وت شوہاز کتگاں، منا درستگاں، بلے